والسلام عليك يا سيدي يا رسول الله. فرشتوں سے پوچھو نہ کسی انسان سے پوچھو, فرشتوں سے پوچھو نہ کسی انسان سے پوچھو, او یارو عظمت شہ کونین کی قرآن سے پوچھو, عظمت شہ کونین کی قرآن سے پوچھو. جناب قبلہ محمد عبدالحمید چشتی بھائی. من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم. يوم نطوي السماء كما بدانا أول خلق نعيده وعدا علينا. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها إن في